ninkan quraanka ku adag quraanka intuu durkin doono ee xifdi doono ee u baran doono maca tafsiirkeeda qiyaamaleyl habeenka uu tukan doono lacagta uu sadaqadaysan doono iyo inuuna hadalo waxaan fikri ahaan inaana ku hadal baa isku dayabo lidalika sanawaat alakhiira wuxuu tagi jiray xaramka marka wuxuu yihi cidna ma aqaano cidaan aqaanana ma raaco xaram ku tagayaa dibatana wuxuu isku dayayaa kalaamullaahi iyo hadalka nabi maxamed sala allahu aleyh wasalam mooye inaana wax kale ku hadlo wuxuu ku hadlaa ninkaasi waa qof iska soo warbixin asalaamu calaykum calaykum asalaam malaa'igtu wax kale ka qormayso maxay ku timid waa qorshe lacagtiisa meel buu isaga dhigtay ninkaasi lacag badanna ma qaato lacag yar ma qaata boqolaal kumaan kun soomaaliya oo ka lacag badan baan garanaya waxba ma qaato dee ninkaasi waa maxaa ladhahda waa security qolyinka albaabada ilaaliya ma garata inagu washmaan baan waa washmaan laakiin dee uu qorsheeyey maxay ahayd فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى فسنيسر وحنقول فضيلنا تي فضيت كبني والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا ولنبري بكان لذي معان من الله به عليم بكجرى والله به عليم بكجرى وقرش قرآن كما كان أول ريح ومكة وقرش مليان لكن هدو قف كدون يوين وسكسعوا oo isaga oo khuuranaya oo riyoonaya uu ku toosa mowdku toosiyo mowdku ama uu argagaxo marka lagu dhaado dhiigga inti laga qaado o dhiiggaaga very aggressive cancer baa ku jira cancer aadu xun oo adag baa ku jira saddex bilood daafimaysid ama lix iyo toban bilood daafimaysid iyaga dee siday la tahay marka sidaa lagu dhaa qofkii inuu argagaxo oo istakfirullah subxaana allah uu xataa qalqaldo argagax daraaddeed ila marka horeba ninkaan diyaar ma ahayn waa meel wala u socon waa safar kadisa wey waa lagu kadiyey waayo ma ballaangarayn ninkani ma qorshayna lidaalika bay saxaabadu iyagoo muusoonaya oo qoslaya adaay u dhimanaya inagana kaxanuun yar lagu sheegaa u wareeray ninkii hebel saasaa lagu sheego ama waxaa loonaya hebel baa dhintay isagoo kubad ciyaaraya waa wiil yar ama hebel isagoo shaqada ku socod u dhintay allah allah ina yar baa maxaa dhacay shalay baa halkan nala joogay wale ninka u baahan lala yaaba waa kan yaaban ka u baahan lala yaaba kan yaaban wey saa daraaddeed hadalkashe ka koobaad haddaad doonaysa isbadasho qorshee qaabkaad isu bedeli lahayd waxaan soo socdana isku bedel waxaan soo socdana isku bedel koob waxaa isku bedeshaa bisha ramadaan waxaad la saaxiibtaa qur-aanka ilaah salafku waxay odhan jireen man qara'a alqur'aana faqad kallamahu allah ninka qur-aanka akhriya dhab ahaantii ilaahay baa la hadla ninka qur-aanka akhriya run ahaantii ilaahay baa la hadla subxaana wa tacaala ka warranin ilaahay la hadlo maalin walba oo la sheekeeyo bal arrintaa ka warrama soo arrin cajiiba ma man qara'a alqur'aana faqad kallamahu allah sharaftaado dhan halkaasay ku jirtaa wa innahu ladikrun laka waliqawmika وسوف تسألون وإنه قرآنك لذكر لك شرفت كي نبي محمد صلى الله عليه وسلم يا ولقومك يا قوم كعب وسوف تسألون نعم ذا وين اللي ذي ودينا ولا ذي سينا ولا ودين دور ما نتقيا يا ما كأو حويا القرآن كا لا صاحب الشكر بشر رمضان سيد القرآن كل حب دلو وحب دلاء كان مجد إلهي سبحانه وتعالى نبي جو حلاص ودري ضدك إنه مجدية كسار كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور وكتاب كتاب أنزلناه أكوسو تجن إليك هذا نبي محمد واي لتخرج والله متعالين لتخرج الناس سدد كعب قصرته من الظلمات إلى النور نور كعب قصرته قرآن خلاص صحيح بالله عليكم سو أغرب الغريبة من أبيه مثلا بعد وفد hooyadii uu soo korsatay oo dahabkeedii u gaday markuu dhoofayay baa warqad u dirtay laakiin warqadda afka ku qortay ma garanayo warqadda hooyadii inuu fahmo ninkan iskuma dayo halkaasuu iska dhigaa wuu eegaa halkaasuu iska dhigaa ninka maxaa oran lahayd hooyadii waxay ka ashka toonayso iyo waxay ka dalbanayso iyo waxay u sheegayso midna ma yaqaan ninkaas dadku way colaadin lahayen waxay odhan lahayen waa
منتهى العقوق عاقلي مهلك كل ما ماتوا نكنوي سؤال مصامة نك هذا الكإله سبحانه وتعالى وصادره هذا الكيسية إله الله الله يوم إن سكت ديني نفهمه سقم حاول ما نسي سدون القرآن ينكاس يسق إلا إله ما يري أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفاله حكم شو هذا يقف ما نتقيان بل إله ما يري سبحانه وتعالى وان كله الله وحلولون دونا ماذا أجبتم المرسلين رسوشا محاد كو جوابتين محاد كو جوابس هذا القرآن كفان سنة لذلك ما وحيد هذا أهل القرآن ما خلق أهل القرآن وضدك القرآن كفهما كن عمل فضل كن عمل فضل قفكم حرانا الدنيا كن مشغول سنة الدنيا أيكم مشغول سنة كنتي وحورنا وحورنا قنايا أركتها أذكر قبتا أذوق الدنيا How do you see it؟ سداد أركتها الدنيا إيو أركتها آخر أذكر قبتا تذكر الدنيا الدنيا قنا لذلك بدي قرشيني وين معنا وصمانيس لكن آخر أنت تقنا واير آخر أنت تقنا هي هذه عظيمة علي بن أبي طالب أوحي قبوره تجي علي بن أبي طالب رضي الله تعالى عنه قبوره مركي وتجي أي قبور الله الله وحرد ذي وسكور رم كذا كور رم وحالك إن كور رم وصيدا كور رم ومر كذا و آموس وحرد أنا حط هذه وراي سطان فول وحادين شيء لها خبر كان حق إن كهيا وحوي حوله إني لقيب صدي ناجيهن اللي جورس ذي، كريهن اللي لدقي، كريهن اللي لدقي، خبر كان منها يا وين تاسف، ماشاء الله كفتك تاني، ولما عرفتي فعمري أنتي سوي ما دين لا، أو وين نشتناط، نميو بنار بكتر من سجنة، أنا ون صار روشة ذي، نكان مساجد ولا شيء، أو ويس شان مساجد ولا شيء ما عرفت، ولي أما حبوط رأي، يا، أباه ويرسمها، ولي أباه ولا هي هي هو يد. لكن أول واقع شنار ولسه صدق ما بقدرت وانا يقول لوبي يا مركان تيم حائنا كاغينا كيسو كلوبي وكلوبي تطق مركان وحي مشغول كيهن ومنهمكين كيهن وطن لبك هو وين هو حويان الدنيا الحقيقه دي ما نفهمين ركز صحابه ما فهم اخر حقيقه دي ما نفهمين لذلك ما طلبناها ما ينار هذه ما ينار هذه شيء كما كبدل كرأي وكبادي وكلام رب العالمين اسكت دينا الكلام كله هاد فانتو دي بطلنا عطقو عمل فشل إلى يوسف جيمبرز وقولي إن كسوة إسلام ما يلها صدقار كتاب الغير هيا ويحيقول هل شيء بان ليابا مربا ويابا لكن ويابا يقب حينين ونمانين نعم حال ليابتا ويالبا مكوضا نبيضون كسفر سفر بان كوضا وضع وحال ليابا بيون كتاب القرآن هكذا كويس بصوص عليه إنه كان المسلمين توجين وإنه دوني نفهمان نكا كلام كإلى هاو جيمت ودوني نفهم نسو الدجين أتقوان صار تفسير كما تقعنا وحو إلى هاي كلهم ما تقعنا وحو كله يبرماي صدو صار المسلم بها تولي محو قوانين كان أنا يقول ملكا يودي وحو ليه ميو أمسيه سر ميوه ميسيه هذا كإلى هاي فيزيكس بيقنا كيمستري بيقنا حساب بيقنا افصومالي قول يقنا بقول شيء او كلمه يقنا قاعد در ولمد يقنا بقول شيء او كلو او معنى اللهين marka كلام كده لا يقبل يقنا كان لكن كلام رب العالمين ما يقنا اوكي ما الشهاده الك الهي عبدكتي اديك ان لو دغي سموك لذلك ابا دي علمود وحي دهدان هدا دونس الهي اكتساسات كنت هي ان اد اوغاتو اديك اكتاده سيده كيه بلغ وحنو سعدا كلامك إلهي بشهر رمضان اسكت دينا فانتو نبينا صلى الله عليه وسلم يضط في هرئة صالحين تعالى ما تود ويكتك الشرين وحول بوكرة بشهر رمضان قرآن كي ساري الشرين حق ساري الشرين قرآن كي حق ساري الشرين نبينا جبريل بابو إما الشرين سيد الحديث كصحيحة أو تقنان صنع ربا يدارسه القرآن وقرآن كان يدري سين الشرين حديث كاسي الله شايفه تلمامي ولا بضع شيء عن ربينا هذا كي لا أدو وقرآن بركة القرآن كا إسكت ذي بالإله هنا فهمتوا أحمد بن حنبل أيوه حنا خري مال وليه وحاقو غريب سب نكاد الدنيا ذي يمد وهذا نكتري ولم يذق أطيب ما فيها إسقان ضمنين وهم معنا الدنيا ومها وكلام رب العالمين هذا الكلام سبحانه وتعالى هذا الكلام
لكنه هلك إسكت بوح رفك إسكت بوح سموه قدم ماله إن إيمان دانته دتك أي سوتو سيدونا وقرأك الله رفعن دونا بلاش وضع الله سوتو سيدونا سموه قدم إن قرآنك الله رفعن دونا سموه قدم ومن علامة ساعة كمت على كل حال قرآنك أن ماله تقيما وحجة لك أو عليك نبى قرآنك سيد كويه يبونه مارتي راح يسمع وضيع قرآنك وحافظها أظن أن إرودينه فأوحك وارك وضع مثلا خليج كمث كمث بكا حانون باللوكين ذاتك جو قد خليج وحيج عليه باسبور خليج وأذقه سموك بو أذقه تكوي كل شيء كل شيء كل شيء وضيع شيء بريه رولو في تيب مهلا صحيح هم وضيع كمان كل عذر وشعلنا له الباسبور كويتين لو سيه باسبور سومالي بان قصير سوير عذر كم بابا هستان محاكو فليه ما تقول القرآن بأخري نكاو حكم هذا إذا كيسا ماشا كاري ماشا كويدنا وحبوم مواركو حولا هستانا وحبوم وطول كيب بلا شانو لقصيني أتكو اسكو تشارلا وايو نكا جدول بولو يو اوتجيسا جدول بايو ليه اوتجيسا وحمشقول كويه آخر وحوان دذكو أرق بواكا نكا دير فمحو كتشرا نعمو إيا جنو إنو كبحونا وقرين جنو إنو كبحونا وقرين على كل حال شيء كوبا سكوب ديلك هذا بشهر رمضان وكلام رب العالمين واتكوبا قلب كوان كبح وتقوى كم يلفهم تود كرنس يعني ما هو اللي حسوسين يوم قلب كلام وصدق صدق نبي وحوة النبي صلى الله عليه وسلم والصدقة برهان بور صدقة وعدين هاي عدين سام إيمان كروح يا عدنس إن روح المؤمن يبي عدنس متى كان النبي وحول تلمام صلى الله عليه وسلم تسد 70 بابا من أبواب السوق تضبطها الألباب والباب بدأ وين بلايين كان هي أودا عبد الله المبارك محيول ما كل بإيمان صدقا بحجر وكذا بحجر نكي وين مد كصباح وين كصباح نبرك وين كصباحنا وكيلو أرضه صدقا بحجر أرضه صدقة به على كل حال صدقة أنا وحياة بها نقصه وتقنى وحاكم إذا واتقان أنا بريو الحاجرتي تيفية دي انتين الفريستو العقل لقى ورنشر مساجد له ورنشر صمع نمان بايلة صلى الله وحيد هذا النيو وحندون إن إن سن عاوة العقتي تيفية قوان سيني ومساجد العقتي دوان بحنا تيفية لما كي العقد النو أورين لهانا وي نجا باقدين مشي الباكود عاي مكرنا إنه نو فريسو تيفي وحنقول هرياره تيفي كم فريسان كده هكا أنت فريستو هربي وادت ما هو فريسان هسا تك العقد هو خسارة هر تيفي كم فريسان كده ما هو فريسان هسا على كل حال تودي من نقطة تيفي جيمد فريست تذكر الله الله وحنقول هرياره نيو ما يشان إياه الوحيد مديه أنا بدي مدهنيو هل كان إنسان فريستا نو ينود عالم كله حبري مدوني در إلهي ضنطة ضنطة هذه حكوم قرصوناتي يا مساج كار حسيني نبى صار هذي العق هذا بدن ما حسوسني تهيت مصدق كنا دولار بهيت سعودي وكسر هذا لك وحوري صدق هذا وتكون دوين كرتابة كم ذهب ركيل بلا هذا كويس تات كريح جاب كرتان حولات كويل كرتان ماي صدق هذا حولات كويل كرتان على كل حال نكاسا صوها لو حوري كانسر بالايها وانا كانسر هم نمي وصدقنا وحن ربح يا إلهي نقو عافي تذكي بودعي تذكي دي إسلامها دقي سنية وضياشة دقي سنية عرفتها دقي سنية تذكي تصالحين وبكجرة همين كيدا بقى نقمان فريسان تيفي لكن علي وصوقة جوغا تليفوني صور العيك وحيقول هنيو وحن يولي بريب عن اللاحي إن لايقا قادو هوبين تيلا بعد تمر دختر كانوا يتجينا ودختر ك وحويه وهوبين تيلا بعد وسكنوا بينينا يعني دختر هذان تجي سأنا هوبيها ترى دختر لبعد والله يقع وصار هذا نيك وحورنيهم بارك وحلا يقول نيك أجاكم مشو نيك ما تهم سمتي وحوي قاتم بنين عصب ونيك هو أيوه مشي هروانيك باسبور كنا واقع دكمة تجيك واقع لماذا كوا قادم هاي؟ نكى هارو كنا غلط.
Neko hara bare. Kansar liga kumala. Niki ba TV ga ku jira beedhaan oo dooniyo qolan. Taani am ku galan leeyma ku. La ilaha illallah. La hamdi. La ilaha illallah. Aniga maxaan oranayaa sab. Ma ilaa illa Allah. Taa waxa ku dhalan. Adigana salaad shukr tukana anaga salaad shukr ma tukana ilaaha illallah subhanahu wa ta'ala. Bari dambe. Ayuun ilaaha da niki. Horta niki shaqadiisii buu deeku noqdo waa caafimaaday boqolkiiba boqol. صدمك ذنوب تن يقدر الله أنت صلاة دم الله ذهاي قرآن كان كود دمين إنن وحن فرح بدن كسارا تيس كفر فر صدق الله نسكفر فر مساجد الله مساجد كقاب قاضو مساكين تحلى أورنا كقاب قاضو مسكين كالكار كقاب قاضو عيالش اللي قدي كقاب قاضو ضدك د أومن وحتر ضدك مساجد ككيس تاعه وحسي بشع كتلقى على كل حال كتلقى النبي يقول وحده ما هذا حول دوني سنة ضدك قارب على وضدك هو بسارة وشقة ما هي صوما هدا دوني سو بنفرس حديث النبي حديث قصة قفرس يا ابن آدم إن آدم أنفق أنفق عليك وشرط وحبش وحبان فسين ريان نين هنديو آدو عابدا وأنا شاره تكان يرو عمير ربه ليه وضدك مر بكوي وقام نعم قاردين waxaan ku leeyahay tukaanka uu amreeyo tukaamada ku xidhaana marba la xiraa qof cusub yimaada hadana waa la xiraa way kacaan iyo waa maxay wuxuu rinayo aniga mar la markii tukaanka arkay inuu hoos u dhaco sadaqada bixiyay si xagga ay u qaado anfiq unfiq alayk bihi bi ilahay yuri waan ku seen bihi waan ku seen mida kale hadalkayga waxa ku koobaya hadal masajkan qof baa dhisay sumaan sawal suudki kan suudli rag badan baa ku darsan sumaan ragaas way dhiman doonaan xatmaan dadka daaraha ka dhistay London ee daaraha ka dhistay New York ee daaraha ka dhistay Carabaha ee daaraha ka dhistay halkan ragana istismaar saxaba sameeyay maalgashi saxaba sameeyay raga kan dhisay sida aan ugu sujuudeyno ba boqolaasan lagu sujuudi doono insha Allah ma faat waxa xoolahooda u halaya waa tan waxa kalena tani xoolo hidhibay ba keenay waydi garxayo imiko dadka maxkamadaha iskula jira walaalaha waxa olaan intii wax looga tagay inta waxba looga tagay waa walaal intii wax looga tagayna maxkamadaha iskula jira su'aal kama hebal aadman tii odayaashi ma umalaynaysa inay wax ka tagi lahayeen hadii islaheen arintii nas ku dareysan ya bal qaar baa isturi shay galabada isku bedelaysa ala kul hal wa sadaqada ka ugu dambeeya wala aadamay هذا الدير بو كان دبو باهي لكن دي لبا كلمه ما كو قابليه جزاك الله خير شيخنا هر خير لبا كو قابليه كان دمبا ايو دمبا هو مراقبه الله وانا ارين تدكي هراي عجائب كو هي مراقبه الله مراقبه الله هو محل والهي واضسك الى الناس ومراقبه الناس والهي ودام سنتين كو اركو markaad hadlayso iyo markaad sheekeynayso iyo meesha aad tagayso iyo waxa aad jirto waa muraaqabatullah wa ilaahay oo dadka ka dooratay oo ku mashquulshay dadka kale aad waxba ku filin wa ilaahay subhanahu wa ta'ala oo dadka aad ka dooratay dad ma baahdo makhluuqad ma baahdo makhluuqad ma baahdo waxay ilaahadaan dadka muraaqabatullah ku dhaqma istaghfaru ilaahay bay ku kaaftoomeen oo makhluuqadka kaga kaaftoomeen dadalka marku allahu akbar ila ilma ka soo daadanaysa jirkiisuna galyooni u jiraayoona jirkiisa quraanka marka sidaa u kala furo macaan buu dhex galayaa ilmadu laabtiisa ay qoynaysaa macaan u dhanba ku soo urayo oo muraaqabatullah qofka hadu muraaqabatullah uu ku dhaqmo ilaahay iska ilaaliyo waa maxay muraaqabatullah an ta'budallaha kaannaka tara fa in lam takun tarahu fa innahu yarak ilaahay laa du'abudu sidii isagoo ku daawanayo ku arka hadu fiirso marka been sheegayso ama aad ku kaftamayso kawrna hadaa ilaahay aad ogtahay inuu leeyahay warheebaro waan ku arkaa dadka waa ka xishoonaysa oo ma doonaysa beentaada inay ogaadaan maxaa aniga waad ogtahay inaan ogaheyn been sheegaysay maxaad aniga marta hebaro aniga dadka ma kala leeyahay waxba ma xamaanaysa dadku waad nacabtay dadku inay ku gartaan inaad xamaanayso hataa tuqof qoraa waxaanta magada isku yaraanaysa haaraan baad cunaysa ma doonaysa dadku inay ogaadaan inaad haaraan cunaysa dadka been kaga qosminaysa ma doonaysa dadku inay ogaadaan inaad baa maartay
إلهينا واكو أركان سبحانه وتعالى أذكوا هبرة ووحكوا شاكنا هذا الكيس أم بأذن المقالة اللي صانوا الحالك وصماها هبروا أنا ربك ما هذا قال لك سأهول الناظرين إليك كأولي تذكر وحكوا إيقا يبحض عني قريس حد بنانا كان يبوه أصبر ريس وحان سلاح والله يرى نكا مراقبة الله كل رقما كو كو حجوغي يسوغو جليل وعظيم وحونا دمني يسوغو جليل وعظيم وحونا صباحي يسوغو جليل وعظيم وحونا أكفر صندونا وحونا نغضنا أولئك الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحصن أولئك رفيقا وسلام عليكم ورحمة الله وبركاته.